جائي. ته بارش پئي ٿي هلڪي هلڪي بوند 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 وڏو مزو ٿو. هاڻي گذريو وڃان. اسان جا ٻه همراهه گم ٿي ويا آهن هتي. زوري ڪار ٿو هڻي اسان کي. لڳو پيا گهر پڄڻ وارا آهيون. ڀائو ويٺو آ. چوندا اچ، مان چيو مان اچي ئي ڪونه ٿو سگهان، ويٺو آهيان هتي سڪون پرستي سان پنهنجو ڏسو پاڻي ۾ پيڙا پيا آهن صفائي سان ڏاڍو ويٺو آهيان سڪون هيڏانهن ڪپڙن کي پڪڙي هيڏانهن هليا ويا آهن وڏا ڪپڙا مسئلو آ او يار ڪار تي چڙهيو ويٺو آ سوا باغي بغاوت ڪئي ويٺو آ ڇا ڪيون اها ته سنڌڙي سهڻي جڳهه تان ڏٺي. هي حالت سنگت خميس تو وڙ گيا ڏسو ٻيا ته سهڻا کوڙ آهن تو جهڙو ڪو ناهي ٻيو منهنجو. هتي نه منهنجا پير پيا آهن سو تڏهن ادھر سي پاني اٺي گا. هي وهندڙ پاڻي آهي نه، هي مطلب نيچرل پيور نيچرل سمجھو ٿا نه. ڏسو منهنجو چشمو به انجواء ٿو ڪري، مان به انجواء ٿو ڪيان. اڄ سنڌڙي اٿو جنت اسان جي دا. انجواء ڪئي سين جام سڪون ملي ويو. ٻي ڳالهه ته بارش پئي ٿي هلڪي هلڪي بوند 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 وڏو مزو ٿو اچي پيو. سنگت به اچي ٿي پئي سامهون ڏسو بارش پئي ٿي پئي. جائي چيڪ ڪرا چيڪ ڪرا ڏس هل هل واه جي وڊيو ڀري ڪيڏو ڀريو زبردست زبردست love you love you love you هلو ڀاڻ هلڻ جي اتي ئي ڀرين هل ڪاپي پيسٽ وارا وڏا آهن ڀائي. ڏسو بارش پئي ٿي پوي سو هاڻي آڪاش ٿو چئي مان ڊرفٽنگ ڪندم اها ٿوري وڊيو ڀرينديان سو ان جي ڊرفٽنگ ڀريون توهان کي به ڏيکاريون ٿا. اڄ هيٺ ٿا ڏسون ڇو جو مٿي ڏسنداسين ڌوڙي وڃي ڪنداسين رڳو پٿرن ٻوٿ لڳندو هيٺ. ڏي موبائل ڏي ڀريون. بارش چل رهي هي بارش. سنگت توهان ڏسي ٿا سگهو اسان جو پيارو ڀاء آڪاش سنڌي شنٽ هڻي ٿو. ٽراجو ٽراجو ڪر وا. گاڏي ۾ دم ئي نه آهي ڇا آهي؟ ٻه ٽي ڦيرا وڃي ها نه ڦيرا وڊيو پئي پئي هلئي ها ائين ڦري وڃي ها بي بي هيڏانهن هيڏانهن بي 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 ها هاڻي هاڻي ائين ڦريو وڃ ها. او بھائي مارو مجھي مارو مارو مجھي مارو مارو نہیں یہ مذاق ہو رہا ہے ایک سیکنڈ یار مذاق۔ ڀائي جان باء باء گاج هاڻي اسان وڃون ٿا وري ساڳا نظارا وٺندي وٺندي جي اڳيان ڀڄي وئي جو انجواء ڪر انجواء ڪر موسم کي انجواء ڪر چل ڪر. اسان ٻه همراهه گم ٿي ويا آهن هتي زوري ڪار ٿو هڻي اسان کي ڇتو ٿيو آهي. يار الائي ڪيڏي هليا آهن ٻه ڄڻا اهو هڪڙو گوڏ وارو ۽ ٻيو جيڪو وڏن ڏنڊن وارو فرحان. اهي ويا آهن انهن کي ٽرالي وارا کڻي آيا آهن ٽرالي وارا. الائي هوڏي اسان. هاڻي مون کي ڪهڙي گوڏر ورتا اٿئي ته نه هاڻي هتي گاج ۾ گوڏر. هاڻي گوڏر ڪيڏي هو ڪيڏي هو هو ڪيڏي هو. ڪلاڪ ٿيو آهي تيل پيا ٿا ساڙون هتي ڳولون ٿا هتي معنيٰ لڀن ئي ڪونه ٿا تنهنجا معنيٰ هتي معنيٰ. ايڏي بيٺا آهن الائي ڇا يار خبر ئي نه ٿي. سنگت هي الائي ڪيڏي گم ٿي آ مسئلو ٿي ويو وڏو. واھ ڙي واھ شابس اٿو سڄو ملڪ توهان کي ڳولي آيا آهيون اسان. اسان ڳولي ڳولي چريا ٿي ويا آهيون الله قسم. ته ڀائي جان هوٽل تي ويٺا آهيون چانهه ڪٽي انتظار ۾ چانهه ڪٽي انتظار ۾. ڪٽ نه فل پيئنداسين. چئو پوء ڪٽ آ. دارون چوندا ته معنيٰ فل پي لي ٿا ڪن ان حساب سان تو ها چوندا هاف جس انگلش تو هتي قصبي ۾ ويٺا آهيون قصبي هوٽل يا مناظر تان ڏسي سگهو ٿا. موسم موسم ٻيو ڀائيان خيرا خوشي خيرا طبيعت صحيح رهي صفا امن امان مستيون موجون اٿو پرڻائيندا هي گم ٿي ويا اسان کي پريشان ڪري ڇڏين هڪڙو هي ٻيو هي هيڏا سارا گم ٿي ويا گاج ۾ اسان ٽي دفعا گاڏي ڦيرائي سين لڀجن ئي ڪونه ٿا هو اسان کي ڳولن اسان هنن کي ڳوليون مسئلو بس اها ڳالهه صحيح آهي اسان هروڀرو پريشان بنيون گاڏي ڪڍيون هليا اچون سڪون چانهه اهڙي اچي وري توهان سان ملون ٿا چانهه سان گڏ. سنگت چانهه از ريڊي. بسڪوٽ تي چانهه ٽرائي ڀائو تان ڪري ڇڏي ڏيوال ڪيئن مان سٺي آ بسڪيٽ کاڌو آ چانهه ناهي ٺاهي. پوء به ٿورو گهڻو ذائقو ڏسي ٻڌايو. سنگت فائنلي اسان جي اشرف ڀاء ڳوٺ اچي ويو ته انهي هاڻي اسان لاهينداسين هتي وري اسان وڌنداسين اڳتي اڳتي. 8:08 پورا اشرف جانا ماشاءالله يار ٻي يار انشاءالله صحيح ہے ماشاءالله برا دعائیں چياد اي مٿي لاڳين اندر سنگت ڪچهري وارو ماحول لڳو پيو آهي گهر پڄڻ وارا آهيون هي ڀائو ويٺو آهي هيڏانهن هي ڀائو ويٺو آهي صحيح صحيح ڀائو مون هيڏانهن ٿي ويو آهيان يار ڏاڍا وڏي سفر کان پوء ٿڪجي پيا آهيون ڏاڍو يار. ڊرائيور ٻوسٽ ۾ آهي يار. سو اصل ۾ ايڏيون ڳالهيون ته مائنڊ نه ڪيو ويچاري ذهني توازن صحيح نه اٿس ڪجهه به ڳالهائيندو رهندو آهي. روڊ صفا صحيح نه آهي يار کڙٻڙ لڳو پيو آهي رڳو ڇا ڪيون پر پڄڻ وارا آهيون اسان به انشاء الله اڌ ڪلاڪ گهر چلو چلين جيسين اسان سنگت کي آخري ٽائيم ڏيون چل سياد فائنلي پاڻ ڪينشا نه پر خانپور پڄي چڪا آهيون هاڻي ڀائرن کي ڪرڻ جي موڪلاڻي لنگر به ڪونه ٿا ڪن ڏاڍيون منٿون ڪندا آهن هنن کي چوندا آهن اسان گهر ويجها ڇا ڪجي This is Khanapur baby. Hyderabad ڪري هلون گهمڻ. جڏهن سي حيدرآباد ۾ ڏک ته ڏاڍا مليا آهن. الله اڪبر الله اڪبر الله اڪبر فرحان جانو ٺيڪ آ ڪٿي هو؟ ٺيڪ آ جاني بس زون ۾ آ. آڪاش صحيح آ جانا. بابلي ڪٿي ڪٿي فرو ماشاءالله هلي هلي. ٿورو اسان فريش ٿيون هلو تان وڃو پڄي ميسيج ڪجو هلو ڀائي جان جيئن ته سنگت وئي هلي سوري معذرت مان توهان سان گنجي ۾ ٿو ملان ڇو جو گرمي دٻ ڏني تڏهن گنجي به لٿل هئي هاڻي پايو آهيان ولوگنگ ڪرڻ جي چڪر ۾ سو سنگت هلي وئي سنگت لنگر نه ڪيو اسان وٽ ٽائيم به ڏيڍ ٿو ٿئي سڀ ستا پيا آهن تڏهن آهستي ٿو ڳالهايان روم مان نڪري آيم آهستي آهستي سڄو ولوگ ايڊٽ ڪريان وري هي ٽڪرو رهيل آهي جيڪو عمل ڪيان ٿو سو مهرباني ڪري ڪمينٽ ڪري لازمي ٻڌائينجائو ته اسان جو ٽوئر گاج جو توهان کي ڪيئن لڳو ۽ هاڻي وري انشاء الله تڪڙو تڪڙو حيدرآباد جو وري رائونڊ لڳندو توهان کي ضرور ڏيکارينداسين. سو اميد ٿو ڪيان اسان جو ولوگ توهان کي سٺو لڳو هوندو پسند آيو هوندو جي سٺو لڳو آهي پسند آيو مهرباني ڪري لائيڪ سبسڪرائيب شيئر ضرور ڪيو سٺا سٺا ڪمينٽ ڪيو ڪمينٽ ۾ پنهنجي راء ضرور ٻڌايو سو هاڻي جو پنهنجي ڀاء کي اجازت ماشاءالله دعائن ۾ ياد السلام عليڪم لو you love you هو گيا جي.